السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ سلامت باتے، ہچ گم و سکی و پریشانی مگنداتے۔ مئے چونا ہر وہد ءَ جہد ہمش انت کہ ما شمارا وشیں جاگہ پیش بداریں۔ و کستے کہ ما انچیں پسماندہیں علاقہ ءَ گوں تعلق داریں کہ اودا ہرچی نیستی ءِ حسابا ایں۔ و کستے کہ شپ کہ بی، شپ ءِ 9 بجہ مئے نیمگا تو کستے کہ پہ بیماری ءِ علاج ءِ واسطہ تو ڈاکٹر ءِ رندا شت نہ کنے، انچو یعنی کہ خوف زدہ بے۔ پرچہ کہ چہ میتگ ءَ در کائے، تو وتی مین روڈ ءِ سرا ہما ہرچ کہ گلیانی کشک استاں، تو ہاودا روئے تو ہچ مردم نہ گندے، انچو سنسان ایں۔ او کہ استیں کہ تو ہاودا وتی علاقاں چہ در کائے، شہر ءِ تو کائے، او کہ استیں شپ ءِ 2 بجہ تک، شپ ءِ 3 بجہ تک رش ایں۔ و انو ما کہ استیں کہ اے ٹیما نشتگیں کوئٹہ ایں، و شپ ءِ 12 بجہ ایں۔ 12 بجہ ادا ترا کہ استیں کہ ہچ محسوس نہ بوگا کہ شپ ءِ 12 بجہ ایں۔ انچو یعنی کہ مخلوقات ایں، رش ایں، کش ایں، جنین ایں، مردین ایں، ہر کس وتی کار و دھندا یا کہ دگہ ہوٹلیا آرام سرا ادا انجوائے کنگا ایں، وتی زندہ وشیں وڑیا گوازینگا ایں۔ نوں کہ استیں ما وتی علاقہ ہم بچاریں، وتی مخلوق ءَ بچاریں کہ ما چچو حد ءَ تک دبتگیں۔ اور کہ استیں مئے علاقہ توکا انچیں مردم استیں کہ آہاں زندگی ءَ اے وڑیں ماحول ءِ جند نہ دیستا۔ اور مئے آ کستے کہ انگا نوجوان ایں، اور ہنگو آنگو تریں، سنگت و سوساٹی ایں، علاقہ چاریں، گندیں۔ او مئے نیمگا انچیں مردم است کہ زندگی ءَ کہ استیں اے وڑیں چیزے نہ دیستہ۔ نوں آئی ءِ ذہن، آئی خیالات کہ استیں کہ انچو دبتہ، اگہ اے وڑیں جاگہ بگندی، آ سک وتا چہ یکے چہ مایوس بی، دومی چہ کہ سکا گل بی کہ ما پورا پنجرے ءِ توکا بند بوتگوں و ما پورا آزاد کنگ بوتگاں۔ انو اے شپ ءِ 12 بجے ما شمارا پیش داریں، اے باقاعدہ کسانیں ریسٹورنٹے پچیں۔ او آ شما گندگا اے بازار ایں، مردم چکرگا ہاں، گاڑی ایں، سائیکل ایں، پیدل مردم چکرگا ہاں۔ خاص کر مئے مکران ءِ نیمگ ءِ مردم گیشتر علم ءِ حاصل کنگ ءِ واسطہ کہ استیں شالا کاہاں۔ ما ہماہاں گوشگ لوٹاں کہ ما کہ استیں کہ یک انچیں علاقہ ءَ گوں تعلق داریں کہ اودا ہر حوالہ ما کہ استیں کہ دبتگیں۔ ما اگاں اے وڑیں ماحول ءِ حوالہ ءَ بچاریں یا کہ امن ءِ حوالہ ءَ بچاریں، ما سجیں چیزاں چہ زبہر ایں۔ بلے کہ استیں کہ یک بندیں مردمے تو اے وڑیں ماحولے ءِ توکا بیارے، یک برے وہ سکا بر بی، آئی وہ سمجھ کار نہ کہ من چے بکناں۔ بلے ما ہماہاں گوشگ لوٹاں کہ شما یک دبتگیں جاگہے، یک بندیں جاگہے در اتکگ و شہر ءِ توکا اتکگے، گوں شما دزبندی کہ وترا کنٹرول بکنے، وتی زندگی ءَ جوانیں وڑیا بگوازینے، پرچہ کہ ادا گوں ہما ماحولاں دوچار بی کہ ما کہ استیں کہ زندگی ءَ آ ماحول ءِ جند نہ دیستگاں و مئے دیما نہ گوستگاں۔ و ادا انچیں انچیں کہ استیں کہ مردمانی سرا جاور کاہاں، انچیں نگیگیں جاور کاہاں، انچیں قسمے جاور کاہاں کہ مردم آ جاوراں گوں دوچار بکپی، بازیں شری ءِ نیمگا رو، بازیں ہرابی ءِ نیمگا رو۔ باید انت کہ ما اے وڑیں جاگہاں کاہاں، کم از کم ہر حوالہ ما وترا کنٹرول بکن و ہر کارے ما کہ استیں کہ بسوچن و آ کارا بکنیں۔ اچھا، مئے گون ءَ نوں ہمراہ داری کنگ ءَ ایں واجہ آصف کہ مئے ہر وہد ءَ ویڈیو انت کا گون ایں۔ او کہ است کہ اے اوں یک پسماندہیں علاقہ یا در اتکا، اے ہما علاقہ چی در اتکا کہ استیں شالا اتکا۔ او آ علاقہ کہ استیں 9 بجہ و 8 بجہ دیم مرگی نہ پسکی۔ کہ است تو وتی کمپان ءِ گیٹ ءِ دپا تک شپ ءِ 8 ءُ 9 اتک نہ کنے، خوف زدہ بے۔ نوں است کہ تو نوں اے وڑیں ماحولے ءِ توکا کہ استیں اتکے، تو چی فیل کنگا ئے و کہ استیں کہ تو چی مارگا ئے، چی گندگا ئے؟ درستاں چہ ساری و علاقہ ءِ ما پسماندہی ءِ ہبر بوتگ نا۔ ہاں۔ حقیقت ءِ ہبر اش انت کہ اگاں مئے مخلوق اودا اگاں ایڈوانسی ہبر بیت، و ہچ کچا ایڈوانس نہ انت، پرچا کہ میتگ ءِ تہا من کتابے گون بہ بیتیں، من کسے ءَ را برویں بگوشیں کہ اے کتاب ءَ بوان یا کہ کسے اے کتاب ءِ سرا عمل بکنتیں، مخلوق ہما کچا اودا دابیتا کہ آ کسہ کنگ نہ بیتیں۔ اچھا۔ گڑا الگ الگ شیپ ءَ برنت، الگ رنگ اش دینت۔ و باقی یک مخلوقے کہ چوداں چہ در اتکا، اتکا ادا کسے بایدیں وتی ٹارگٹ ءَ، وتی گول ءَ، وتی کسے ہما مقصد ءَ کہ پہ اتکا، وتی مقصد ءَ بزانتیں۔ باقی بلوچ قوم ءَ را بیت کہ وانگ ءَ شتیں مٹی پش نہ کپتا۔ منی کو بلوچ قوم ءَ بس ہمے یکیں ریکویسٹ ہے، کسے کہ چہ میتگاں در کپتا اتکا شالا یا کہ کسے دگہ ہند و دمگانا، جسٹ کہ استے وتی فوکس ءَ وتی وانگ ءِ سرا بکناں، بواناں، بزاناں، وتارا سرپد ببنت۔ انچو کہ شما واجہ آصف ءِ گپ گوش داشتاں، بایدیں کہ ما یک مقصدے ءَ وتی لوگاں چہ در کائیں، دیم پہ شال ءَ پہ وانگ و زانگ ءِ واستہ کائیں۔ مئے بایدیں ٹارگٹ گیشتر وانگ و زانگ ءِ سرا بہ بی کہ پرچا کہ مردم وانی و آئی ءِ توکا شعور کے و کسے آئی کہ توکا شعور کے، آ وتی علاقہ ءِ توکا شعور آرت کن، آ وتی میتگ ءِ توکا آرت کن، آ وتی لوگ ءِ توکا شعور آرت کن۔ ہندو کہ استیں کہ ما اتکگیں شال ءَ اے ماحول ءَ گندگ ءَ ایں، شپ ءِ 12 بجہ، 3 بجہ تک دکان، بازار، مخلوقات گردگ ءَ ایں، ما پورا دگہ دنیا ءَ اتکگیں۔ پرچہ کہ ما اے وڑیں ماحول مئے گسانی توکا یا کہ مئے علاقہانی توکا اے وڑیں چیز نیست۔ ظاہر ہے مردم یک دبتگیں ماحول ءَ، یک پسماندہ علاقے ءِ توکا کہ استیں، رست ءَ پاد کا وتی زندگی گوازینتا۔ و اے وڑیں جاگہاں بہ الم کموکے دگہ وڑ فیل کن۔ بلے یکے ما سک باز وشی محسوس کنیں، سک باز پورا زندگی ءِ اصلی رنگ ہمیش ایں، انجوائے ایں۔ اودا انجوائے کن، بچکر کستی ناما نگی، وتی وڑا ئے، کجام سنگتے کرا روئے، کجام مردمے ہمراہ بے، شریں وڑے، یعنی کہ تو وتی ادا زندگی گوازینگا ئے۔ شپا اگاں تئی دل تب کن روئے سنگتے کرا، روچ بی۔ مئے نیمگا کہ استیں کہ شپ کہ بی ما پہ بیماری علاجی واسطہ ڈاکٹرے کہ شت نہ کنیں۔ شت کنیں، بلے کہ استیں کہ تو انچو بیمے شکار ئے، پرچہ کہ بازار سنسان ایں، شپ 8، 9 بجے ہچی نی۔ تو ظاہر ایں کہ استیں کہ تو علاقہ یا میتگ یا بازار یا روگا ہچی نی، تو ظاہر ایں ترا بیم کئے بی، تو ہچ نی، چیئے وجہ چی چوشیں علاقہ چیا چوشیں مردم چیا دبتگاں۔ و اے یک بلائیں فکرے، بلائیں سوچے و ہر کسا را زانگی۔ بایدیں ہر کس وتی توکا بیما در بکن، وتی علاقہ توکا ہما رونق ءَ بیاری، ہما وشی ءَ بیاری، تاکہ مئے آؤکیں پدریچ استیں، آ کہ استیں کہ ذہنی مریض مہ بنی و آ وشی ءِ گونا وتی زندہ بگوازینی۔ ما فی الحال ادا گونڈکیں ٹیسٹے ورگا ایں۔ ایشی ءَ رند شمارا بازاراں چہ پیش داریں۔ نوں دگہ پیغامے ما وتی مخلوق ءَ را ہمے وانندہاں ءَ دیگ لوٹاں کہ استی وتی علاقہ توکا ہم، وتی علاقہ توکا وشی ہمے وانندہ آرت کناں، پرچا کہ اے کہ وانگ ءَ اتکگاں، شال بہ بی یا کہ کجام کہ شہرانی توکا وانگ ءَ شتگاں، ہند و دمگاں وانگ ءَ شتگاں، و اے کہ استیں وتی علاقہ توکا ہم آرت کناں، و علاقہ مخلوق توکا شعور آرت کناں، پرچا کہ مئے ہرچی پیریں کہ بوتگاں، و بازیں چہ دنیا شتا و بازیں تحت باوٹیں و بازیں کہ استیں وتی لوگا نشتا، آئی نوں سمجھ کار نہ کن من چے بکنیں۔ نوں منی دزبندی گوں ہمے وتی ہمے گوہاراں کہ ڈن ءَ اتکگاں پہ وانگ و زانگ ءِ واستہ، آ بایدیں کہ استیں وتی لوگانی توکا، پرچا کہ لوگ ءِ ماحول ءِ بنائینوک یک زالبول ءِ بلائیں کردے استیں۔ و جب تک زالبول وتی لوگ ءِ کہ استیں کہ ماحول ءَ جوانیں وڑے ءَ بنائینگ ءِ جہد مکن، و مردین آ وڑا کہ استیں کہ کامیاب نہ بیت کہ وتی لوگ ءِ ماحول ءَ جوانیں وڑے ءَ بنائینی۔ انو کہ زالبول اتکگاں بازیں نیمگا وانگ ءَ، شعور ءِ یعنی کہ حاصل کنگ ءَ، بایدیں آ وتی لوگاں توکا جوانیں شعور بیاراں، زانت بیاراں وتی چکانی توکا، وتی علاقہاں توکا۔ شمارا بازار کم کہ پیش داریں کہ شپ ءِ اے ٹیم با رونق چونیں بازار ءِ۔ دگہ سنگتے گوشی کہ کمنٹس کتگ یوٹیوب ءَ، شما ہر وقت ورگ ورگ ءَ بشن ویڈیو چی پہ نہ زان ما ورگ ورگ گو۔ دراصل گپ اے وڑیں کہ ورگ ءِ ٹیم ءَ مردم ویڈیو بکن ڈسٹرب بی، ہمے خاطر ءَ ما ورگ ءِ ٹیم ءَ ویڈیو نہ کناں۔ پرچہ کہ دل و جان گوں ویڈیو بی ورگ ءَ ایدگہ ورگ۔ آصف پدا من گوں ملکموتی ورگ ءَ۔ او، وے آصف۔ زندگی چونا ہمے وڑا وش ایں۔ انجوائے کن، دو روچے زندگی ایں۔ او کہ است کہ بعدیں ہر علاقہ ہمے وڑ بوتیں، ہر کس وت واجہ بوتیں، ہاں۔ وتی علاقہ توکا گوں خوشی ءَ بگشتیں۔ ہمے نودربر کہ ڈنا در اتکگاں، من گوشی آزمان استان زمین ءَ آورتگاں، اگہ بلوٹاں۔ اگہ بلوٹاں گندے؟ اگہ بلوٹاں، بالکل۔ ہاں۔ یعنی واسطہ تو شی کسے بلے میں پدا بلوچ بدبختی ہمیش انت، ما بدبختی گوشاں ایشی ءَ کہ است کہ یکے اگاں میڈیکل سیٹی کہ شریں ڈاکٹرے جوڑ بی، یا کہ شریں افسرے جوڑ بی، پدا وتی علاقہ یلہ داں ڈنی ملک رو نندی۔ وتی مخلوق ءَ پجا نیاری، ہاں۔ مستریں ہبر ہمیش۔ ڈنا رو نندی کہ استیں کہ شعور ءِ آروک ہمے تعلیم یافتہ مردماں، علاقہ ءِ توکا سہولت ءِ آروک، امن ءِ آروک، ہمے ایجوکیٹڈ مردماں، ہمے افسراں۔ اے کہ استیں کہ وتی علاقہ یلہ دیاں رواں اسلام آباد و دگہ شہر و مہراں ننداں کہ او جستی کنے بھئی تو وتی علاقہ چے نندے، مئے علاقہ یار پسماندہ ایں۔ پسماندہ ظاہر ہے، ہم تو کتا نا کہ استے کہ تو ایجوکیٹڈ مردمے ئے، تو وتی علاقہ نہ نندے، دگہ جاگہ روے، کسی شوانگی شعور آر تو نہ کن نا۔ بالکل، مروچی ہما مخلوق کہ بلوچ ءِ تہا بوتا، آئی ءَ وانتا کہ استے تیوگیں پاکستان ءِ توکا ٹاپے کتا، بلے وتی میتگ ءَ کسی ہچ کارا دیگا نہ انت۔ ما وتی جندے بلیدہ کہ استیں مثال دیاں، بلیدہ کہ شریں MBBS doctor است۔ بالکل۔ و جوانیں ڈاکٹر ہستیں، او کہ استیں کہ مئے وتی جندے لوگے مردماں، مئے وتی جندے میتگے کہ مئے براتاں، بلے کہ استیں وتی علاقہ ءَ ہچ پائدہ دیگا نیاں۔ کہ استیں مارا اسپتالے استیں، اودا کہ استیں ڈاکٹر نے، MBBS نے، بلے مئے MBBS ہستاں، دگہ جاگہ جاب کنگا ہاں۔ او اشانا کہ ہمے گپا گوشے، گوشی کہ اودا سہولت نے، علاقہ پسماندہ ایں، اودا ما نشت نہ کنیں، ما وتی چکاں وانینت نہ کناں۔ بلے منی خیالا دگہ آزمانا چہ مردمے ایر نے و دگہ شعوری و نیاری۔ تو وت ہمے میتگ ءِ توکا پسماندگی ختم کت نہ کن۔ ہمیشہ تو وت ہمے دا وانتا ترقی کتا شتگے دیما۔ نو تو ہمے میتگ ءِ تہا مخلوق ترقی کن روت۔ ہاں۔ برحال ما آخر تک ہمے گوشیں کہ ہما مردم کہ وانی وتی علاقہ ءَ بے، وتی علاقہ ءِ توکا سہولت بداں، وتی علاقہ ءِ پسماندگی ءَ دور بکن۔ ما ہمشی ریسٹورنٹ ءَ چہ در اتکیں، روگاں دیم پہ وتی کمرہ ءِ نیمگا۔ اچھا، انو شپ ءِ تقریباً 1 بج قریب ایں۔ گندگے تے رش ایں، انگا خاص سود پرنے کہ شپ ءِ 1 بج ایں۔ بلے انشاءاللہ ما وتی علاقہ رویں۔ پدا وتی علاقہ ءِ 8 و 9 بج ما ویڈیو پیش داراں۔ شما کہ استیں بچارے گڑا شما زانے کہ بھئی علاقہ چچو پسماندہ ایں تو علاقہ چچو خوف ءِ شکار ایں۔ او کہ استیں کہ اے وڑیں ماحول لازم نہ، اے وڑیں شہری ماحول کہ مئے گاوان توکا کسانیں علاقہ نہ بی، بلے کم از کم ہمیچو بہ بی تو روڈے سرا اوشتے یا موٹر سائیکلے وہ بگوزی۔ بلے انشاءاللہ شمارا من پیش داراں وتی میتگا، وتی علاقہ ہاں۔ ہر جاگہ سلامت بات ئے۔ او وتی جوانیں سر و سوجاں مارا بدیے۔ مئے ویڈیو توکا ہرچ ردی استے مارا پہل کنے۔ او کہ استے کہ ما بس انچو پہ شمئے مشغول کنگے واسطہ ویڈیو بنائینے، شنگ کنے۔ او اے مئے علاقہ کہ استیں ورنا ہاں، بلیدہ جہہ مننداں، دا وانگ اتکگاں۔ ٹھیک ہے سر جی، جو۔ Thank you sir. اے واجہ اتکا بلیدہ جہہ منندے، کسے شہر یا توکا اتکا، بلے عجیب حیران دے گوشت چونیں دنیا یے۔ سکی وشیں، باز وشیں دنیا یے، نشو۔ او نا۔ سک وشیں۔ تو بوشت تے۔ تو بچار اے کسے کہ عام سادہ مردمے چہ بلیدہ اتکا کوئٹہ، اے چچو خوشیں گلیں۔ سک وشیں موسم، باز وشیں۔ تئی دلا تو چونیں جاگہے اتکگے؟ پورا جنت منی دلا، مثل جنت، دنیا میں جنت گندگا کوئٹہ تا۔ ہاں نا؟ جی ہاں۔ نو اے بس کہ بچار اے گونڈیں شہریا کوئٹہ توکا پرس کم اتکا، اے چیچو وشی محسوس کنگا، بزاں کہ اے دبتگیں علاقہ یا چی اتکا۔ جی ہاں۔ اے انچیں علاقے چی اتکا، اودا بلکہ شپ 9 بجہ کس وتی لوگاں چہ در نے۔ بالکل۔ نو اے ادا اتکا، ادا چچو گلیں چونا اودا بلیدہ من نشت دیری انگا نشتم دل نو چہ گنوک بگندے۔ باز وش۔ ہر جاگہ سلامت بات ئے۔ مہربانی۔